دادا ڪلو ٿڌاڻي ۽ دادا پريم لالواڻي جو جنم سنڌ ۾ ٿيو. 1947 جي ورهاڱي کان پوء هو ڀارت آيا. گهڻي جدوجهد کان پوء فائنلي هنن آمريڪا کي پنهنجو گهر بڻايو. هنن کي لڳڻ لڳو هو ته پرديس ۾ رهي هو پنهنجي سنسڪرتي ۽ ڪلچر کان پري ٿي ويا آهن. ڪلو هو ڇهه سال اڳ ۾ هي آيو ففٽي ايٽ ۾ مان آيس سڪسٽي فور ۾. سو مون چيو ته اسين سنڌي ايسوسيئيشن ٺاهيون ۽ ڪلو کي پنچائت جو مکي ۽ ائين اسان جي ٺهي. آخر 1993 ۾ هنن هڪ سنسٿا ٺاهي ۽ فيصلو ڪيو ته سال ۾ گهٽ ۾ گهٽ هڪ دفعو ٽي ڏينهن سڀئي سنڌي دنيا ڀر مان هڪ جڳهه تي ملنداسين ۽ پنهنجي سنڌي ڪلچر کي زنده رکڻ لاء سميلن ڪنداسين. آخرڪار 1994 ۾ پهريون سنڌي سميلن آمريڪا جي نيو جرسي شهر ۾ ٿيو، جيڪو 150 سنڌين اٽينڊ ڪيو. هن سنسٿا جو نالو هيو alliance of global Sindhi association, اگسا. اهڙي ريت لڳاتار ڏهن سالن تائين اهو سنڌي سميلن آمريڪا جي الڳ الڳ شهرن ۾ ٿيندو رهيو ۽ ماڻهن جو تعداد وڌندو رهيو. New York, Chicago, Toronto, Santa Clara, Orlando, L A, Bahamas, Las Vegas. ڏهن سالن کان پوء 2004 ۾ اهو سميلن پهريون دفعو آمريڪا کان ٻاهر لنڊن ۾ ٿيو. پوء ته سائين اولمپڪ راندين وانگر هر سال اهو سنڌي سميلن دنيا جي الڳ الڳ ملڪن ۾ ٿيڻ لڳو. Mumbai, Singapore, Caribbean, L A, Jakarta, Indonesia, Ahmedabad, Indore, Kuala Lumpur, Malaysia, Toronto, Canada, Hong Kong, Santa Clara, U S A, Barcelona, Spain, Pune, India ۾ ۽ Dubai ۾. هن سال ٽيون انٽرنيشنل سنڌي سميلن منيلا فلپينز ۾ آرگنائيز ڪيو ويو آهي، جيڪو ٿي رهيو آهي 31 آڪٽوبر کان 3 نومبر تائين لگزريس هوٽل شنگريلا مڪاتي ۾. هن سال به دنيا ڀر جا سنڌي انٽرنيشنل سنڌي سميلن ۾ ايندا، مشهور سهڻا سنڌي ڪلاڪار ايندا، کاڌا پيتا، موج مستي سڀ سنڌيء ۾ ٿيندو. توهين چاهيو ته پنهنجي سڃاڻپ نيٽورڪنگ جي ذريعي دنيا ڀر ۾ وڌائي سگهو ٿا. جيڪڏهن توهان جي شادي نه ٿي آهي ته توهين ملن سروس جي ذريعي پنهنجو لائيف پارٽنر فارين ۾ ڳولي سگهو ٿا. وڌيڪ ڄاڻ جي لاء مست منيلا سنڌي سميلن ڊاٽ ڪام ويب سائيٽ تي وزٽ ڪيو ۽ جلدي رجسٽر ڪيو. ڪيترن ئي ملڪن کي ويزا آن ارائيول جي فيسلٽي ڏني وئي آهي. پوء ملون ٿا مست منيلا فلپينز ۾. ۽ ها هيء سٺي ڳالهه پنهنجي دوستن سان به ضرور شيئر ڪندا. جئي جهوليلال.